السلام علیکم، تساں ݙیہدے پئے وے ساݙا یوٹیوب چینل سرائیکی ندیم۔ میں ہاں تہاݙا دوست محمد جہانگیر خان۔ اڄ اساں اپݨا علاقہ موضع فقیر علی دے کجھ خوبصورت نظارے ݙکھیسوں۔ اے سئیں ساݙا علاقہ فقیر علی دا ہک خوبصورت علاقہ ہے، جیندے وچ فصلیں ٻہوں زیادہ تیار تھیندن۔ گندم، کپاس، ڳنا، سبزیاں وغیرہ اے چیزاں تیار تھیندن۔ اور جس ٹائم اے تیار پک پکیج ویندن، پچھے اے ٹرانسفر شہر دے وچ تھیندن، ساݙے کسان ویچ چھوڑیندن، اے ساݙے کسان دی محنت ہوندی ہے۔ اور ساݙے سبسکرائبر کوں یقین کرینا ہے کہ اے ویڈیو پسند آئی ہوسی۔ اگر ساݙی ویڈیو اے پسند آوے تاں ساݙے چینل کوں سبسکرائب، کمنٹ اور شیئر لازمی کریسو۔ اور اڳلی ویڈیو وچ تہاکوں ݙکھیندے پئے ہیں کہ اے علاقہ ہے ساݙا فقیر علی دا، جیندے وچ ساݙے چھیڑو ودے رہندن، ٻکریاں چھڑیندن، ٻکریاں دی پیداوار ساݙے علاقے وچ ٻہوں زیادہ ہے۔ اور مزید وی ایہو جیہاں ویڈیو ݙیکھݨ واسطے ساݙے چینل کوں لازمی سبسکرائب کریسو۔ ہݨ ویڈیو دا اساں اینڈ کرینے ہیں۔ اور ہاں، خاص ڳالھ اے وے کہ جیڑھا دوست ساݙے علاقہ فقیر علی دے وچ آوݨا چاہوے، او ساݙے سکرین دے اتے نمبر کھڑے تھیا، ایندے اتے رابطہ کر کولو آسو۔ اللہ حافظ، اللہ نگہبان۔